هدوء. ألعب بدوش. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد، ودو درسي الرات وصول سني قافي خلي الرجاء والرغبة حاصنيتر أكا فانك إنجات رغبة وقو جانيس خجيلهم رجاء وقو جانيس خجيلة قارو قراقر ما رجاء في رغبة أمالي يجن نيلالو نبرباتي رجاء وقو جاني وان أرقاتون إسادات إهوتك خجيلوتو رجاء جاني لا وان أرقاتون إسا خجيلم وان أرقاتون كي خجيلم وتك خجيلوني رجاء جام تكاهو وما أرقاتون إسا لفقودة akka waan argatuun isaa dhihoo goote yoo qajeeltellee rajaa'a je'ama jettu. Arrajaa'u xamacul insaan fii amrin qariibi lmanaal waqad yakuunu baciida lmanaal tanziilan lahu manzilata alqariib. Maarree qajeellaan akkanaa kun ha keessatti garte isa waa irra qajeeltu saniif gadi qeessuun jiraatoo dhaa wajjin ka waa kajeeltu yoo taate rajaa'in akkasii cibaadaa dha rabbii male waan birooti godhuun hin taatu. Kajeellaa isa waa irra kajeeltu sanii itti xiqqeessuun wajji jirtu yoo taate kajeellaan akkasii cibaadaa jedhamti rabbal caalamiinaa dha male hin taatu jechuu dha. Masalan amma لمن عمل بطاعة الله ورجاء ثوابها أو تاب من معصيته ورجاء قبول توبته هو عبادة دلن ثواب وان سني رب رخجيلا هو قرت مع سيارة فقط تتكى مع سيارة توبته قالت قرت توبة سني رب رخجيلا كن رجائنا كان عبادة جما فارف ما رجيت جودا إبا دارو خجيلا دلقا إبران كم مع سياه الجتا أرارم ربي خجيلون توبتاتي متبا مع سياه الجتة جنة خجيل وهذا مذموم كن سرين نفو جيتو كوني مال جي أما يو جيتة تمني مذموم حوي الرفما حوي معنان قبل أكنا جي أما يتو مع سياه دلقا رحمة ربي خجيلو خيري دلقا رحمة ربي خجيل أما ليه بدي دلقا رحمة ربي كجيلون كجيل لا هنجامتو هنجما جامتي تمني جامتي حوي جامتي كنومتي وهو جيتو إذا يا ربي فدي حران تنا أقسام ذبحيتين جلق أبنا جنيني واقلون وايك ألماتين جلق أبنا درسي كنيا كاران تنا جيتو الما يوكن ذبحي وقو جن ماله كان سايو جن إزهاق الروح بإراقة الدم على وجه مخصوص أكا شريعان جئين وقلوتو المجام أكا شريعان جئين وانقلتو سان مجرى النفس مجرى النفس كراها فوريا مرو ومجرى الدم ترى إيجني يا أمرو ومجرى الطعام والشراب ترى نياني يا أغاتي يا أما أقول إيكال هولا قلت هوري قلت واني أتمرتو كان ترى إيجني يا ترى أفورا ترى نياتا أغاتي هدوتا كنا كنا مروتو مالجام المجام واضي ولا ما واضي كنا قلت يرو كنا مرتايتو hoggu kana murte qalma je'ama. Marre qalmi kuni aqsaama qaba jechuudha yookaahu ni qoodama. Qooda meeqatti qoonna yoo jette dhabxun lillaah rabbii je'anii waaqalu akka qalma hadiyiidha. Hadiyi jechuun qalma wareegaa ka wogguu namni hajjii dhaqe minatti qaluusan akka udhuxiyyaadha
akak almasadaka ada nama nyati sajete akika ilmu si dalamna wakal tujuh cura yudira argate lama yudala argate toko al sajetar syariatu ala kanan nufe akumat alma kesati ira dala agarte wal tu baka kanat le rabbi wal talki se kuni syariah rabbi ti samina wa ta'ana ja namni mu'mina wa guk ali rabbi rage syariah rabbi rage kebelle male inkarakaru jetu syari rabbi kiri kiri inkabu maali fi hikma wan kana isatu beka wan din tayyib bareda marre almoni akana kun malinni alma ibadati jetu inni kuni ga rabbi bira galata itti argatta tokkommo almanamni rabbi ise wan birati qalu shirki misali ise akanama jinni soda da waqalo akanama warra qabri kessa jiru habaju da waqalo akanama wontota kanafa fakkatani waqalo kuni mal jama shirkun akbar jinni soda te jinni waqalun qabri da waqalun wontoni akanakon shirkan akbarin jama jettu almi sadaffa alma halal yokan mubahijam suni akkanama re'e fonyatu manatti qalatu kuni qalma ibadan jam mal jamin mubahijam alma shirki zin jam qalma mubah halal jam akkasuma akkanama keesumma nitti dufnan keesumma khabaju qalu akkanama fon nagaduda mana foni qabate qalu jechura kanneen akkanaa kun qalma maaliif jeama qalma mubaahi jennaanii jechuun walii gala gabaabdumatti aqsaamni yookaan qoodowwan qalmaa meeqa yoo nuun jiyaan sadii jechuun inni jalqabaa qalma ibaadaati jechuun inni lammaffaa waa qalma shirkii ta'uudha qalma maal ta'uudha shirkiidhaati inni sadaffaadha ammoo qalma halaali jechuudha misaalli isaa kan amma dubbanne kan mayyuci mee qalma sadiin kan enyura nu deebi'a tole qalma garte ibaadaa sarfu ligayi illaa shirkun akbar na'am asaani zabhu liljinni na'am zabhu ligayi illaa نعم وهو شرك أكبر وهو شرك أكبر نعم الذبح للجن وأصحاب القبور نعم الثالث ذبح جاهز كما يذبح للتجارة نعم أو للزيف بارك الله فيك إذا جباب سنين خلاصان ولي قالك ألمي بك فديتك ودما أجدت بربان نجا إني قالك أبا ألمى عبادات علم يوني بغرتي قادو بخ علم شركي تهور علم بوباي مي بل إنا دبي كانا كيسا قدبوني حالالو ذبائح مشروعة علمون شريعان إسلاما نوئيام جنة أكما تدريتي هو خاني المون شريعان اسلاما ببادا ننجو جتو اكاك الم اضحيادا هديادا الم نذريدا الرب جيتن علينا من ياتسا جت كنمت ما الجامكم نذري جام اكاك الم عقيقا جولين على النان قلودا اكا المون اكناكم ما الجام جنن الم عبادات جتو دا هيا علم مباحي اكا غرتي فون غرغرتو قالو فون منتنياتو قالو كيسما دا قالو كوني مال جاما مباحي جاما الموني غرتي وني اكا سرغي دا قالو كونو عبادات نبي ربي تاج جميل اولم ولو بشات ثوابك بس القلب مع عباده كيسغل قلب مع عباده كيسغل اجيتو ايغا almi shirki da khajennu kuni heddu lehni me gosota kalma shirki da khafne halallu akka bakkenyat akka kalma tabo tab kalamu akka kalma
جني داف قلمو أكا قلما أبي داف قلمو أبي وكاوك أبرو تايتو نبي تنيمي أبي برا جيستاني وكيم بكا أبري جيستاني روبات دابا مجاني هاقلاني ومفتاني في هاقلاني أبرو تخانا خبجونا كوني قلب شركيس أكاسوما قلما جاري ترمك بجاني وقلن نما جاري كبيني قلن إذي نجرتي وقو جاري نمك ورب أمدين نجرة أمدين نجرة جاري نبيتا مبيت نبيتا مي خلما ورقو بسان أكبي يجب ما فاتك أرينا جا ماسا وانا كذي سنيني قلني مدر قلن من قلن قلمي كان أخوني قلما مالي جان شركي جيتورا أكسما إلى حرافة قصتني فقون إلى خنقرتيغا بشاني قصتي قلت إلى خنبرت جيتورا إي جنين حراخات جاني جيتورا أكسما من حاري جارتتي ودو تنقل نيا جني منا خانا نوتين سينين جتوتي قالو كوالي ما سي مثلا كوالي ما سنتاني ها ما تكاخو راكو جانيني وقو مال تسينو ديم اترفا جرعي اما دا نيا جني منا خانا نوتين سينيني جني رامني كونغاتي حجابها تأوني ياجئوني قلم مخئي وهذا يسمى ذبئي ذب الشركي دياما كان برامات الذبح عند دخول العروسين البيت بك عروسني لما منسينو دياما نتي وقلني جدتورا أولا درتك قلني تكا أولا درت أوباتوس وان كان قلمة قراوة مالف وني خنا كيستي وبركة ويوخا قرتي جوا هودنا ويكيسج إني بروم علم قرتي أمتاه يجاني أكاد بيوت قاري دم تفاتي أكاد قاري كنا مرة تنقف نجج تورا قارا كنا بيردك أني أشتي واقعلني وانياتني ديبيان أكمني نمرة تنجني أمني أمتا نجيا بري برا نجيا ماري ماري نجيا دياني حال سنين ديمني واقلني جيتورا اكاسو ملغا بيرت ودو لغني كون غرتي دفن غوني لغني كون برانا كان من ياني جاني اكلغا اواش اكلغا جيبي وروني وانا كانا دلا غجر لغا اواش تنني دبرني وغا خرجت ما ديمن بربرانا كان ودو لغني غوتين هاجر خرج ما سون ديمو جرو نما وليك قبامي لغا اواش تغرتيغا ايغا ففني دبرني ثبتا دبرني استرو فان كانتين نمني دبرتي دا خوني بيرلن تقطقني جنان تفكاتي تا اني وادد دلغن لغني غنا انغوني مال دلغني جيتين نما غاب اكا غرتيغا بربرنا لغني كونغوتن منياني اسيتي غرتيغا دوايغو دوجيرن يعني شركي دلغو جيرن جتبيك واق قلاني بكفني تجرتي واشومو افيلني هكذا اكذا متجا وان جاد اذا نمي جرتي واسودات هندنو بكني تدي سنيرا كرملت تدي ساجر جتو توكما بكني تدي سوجر سوما ايتانغورو لما ساموربي ولا بي كفرا جرا وانتو نكناكون وانتو تشركي تاني الراي جتو الذبح السنة الذبح للمريض علمي برو هيا ابارا يوكين نمر اكبسته واقالو مالي يوجتي اكا جنين كيساباتو جاني جنين تون اكا كيساباتو جانيتي واقالني جتورا اني برا الذبح للجن اذا وجد كنز في مكان الكنز دلبي يوكين البودة وهي بافن جانيتي البودة لفكيسابابتو ديما أكا البودة سن جني لفكيسة نجلان كم ميركوري بابا فنا ميركوري نبيتاني
يو أقل مل ميركوري تنا أرجعته إنتم بيني جانيتي يوكاو البودة تنا يوكا ديكيا ميتة ويا غيري جاني مالكنا واقلني جدتورا المون يكنا كم قاولوا ما قلتو ذبح لغير الله تعالى وهذا شرك أكبر مخرج من الإسلام مخرج من الملة ألم شركا أكبر شركي الرجدة جام أمنتي إسلام الر نمبات أدو صلاة سومنة زكاة كن حج لك نمونك الموت أمد بنك أنا كذا تقرأوته فهو مشرك كافر نمتكم مشرك جام كافر جام أجد ترى تناف ألم تناف ألم شركي كجام كوني الموت بايرا الراجع جتون برباتي سادة جتون علمي برا كان شريان الراد أرغيتو ذبح محرم المحرام أتفكتين ياب رب ما جتي واقلتيتي بكتغرتي دوران نمني وان براتي قلو تجيشتي قل دوران بكتغنيتي نمني وان براتي قل خاتي بكتغنيتي ربي جتا جتي قل بكت نمني وان براتي واتيتي واقلو تنقلين inni sun harami jechuudha aya akka bakkeenyaaf fi tafdiili makaan hin jedhamu fa bilbabiillaa fi walam yaati sharu bijaale bakka kanatti namni waaqale galata kanaa argataa quraanni hin dubban hadiisin hin dubban kana lafumaa kaatee bikka kanaatu irra bareedaadha jechuu yaaddee geessitee waaqal wa haadhaa dhabhun maadha muharram jedh qalmi lammaffaa namaatu wal dhabe أبو ميوى قلو مالي حيي أراري جانا كناهن جرتو جانيتما ميت إيغا بوسا أبو جان نجرتو أني كثيرو إيغا بوسا مالي أراري جانا كناهن جرتو فكاتي ميت إيغا بوسا جاني المرا وتموت جر بكتغري يوتابن بكتغري جراتو مان كونيك المحرامي جاما نمي جرتي والتي أرارمو دي ديف إيغا بوفني والتي أرارسنا هذا ذبح محرم المكناشري عربي كيف نجرو أكاتان أرارا ترتيبني أرارا أكاها أميتو جير حق دبتي ولت أرارس وإن طائفتان من المؤمنين اتغلوا فأصلوا بينهما بالعدل خدانا من لما ولبه وقاد دبتا ولت أرارس أجي ربي إن الله يحب المقسطين أور حق دلق جالت دا حق دلق ربين دبتي أوفيدي فإن بغت إحداهما على الأخرى فقاتل التي تبغي أساتها فيها إلى أمر الله يوكي سادي ديتك دبا أوفو تجراتي أفي دبا تجر تجعاتي اتهما دي دوغا دارنا متحق أغرى قد دبا أوفو تني لولا حقا نسر راوت تسر سلولا راوت دا دا أكنا تسر راملي ترتيب ربي خائي واسر راملي شركي دلغني ايغا غرتي غا شري ام بوسان جين بوساني ربي والابري وننا ما سرا ونجرو دران نمنس والابي دبلت رب العالمين ان اللي والابوت ارقام ومن اكثما ومن اهل العلم من عده من الشرك كالشيخ ابن باز رحمه الله كما في مجموع الفتاوى اكثما الم اما بك غرتي نمني والابي كانت ايغا بوسو جاني المقلم قرا ورا شركة أكبر إن كيست لكاهيتو جراو أهل العلم إرى أكا الشيخ عبد العزيز بن باز فا إني برا الضبح عند القمار بكا قرتي قادوا قمار قبتانيتي نمتي إنجفتاني واقعلا نمتي نما إنجفتي ثاني كون اللي انت المحرامي إني برا ومن الذبائح المبتدعة المقرتي حرام الرأي تخصيص ذبيحة ليلة نصف شعبان باتي شعبان الرا امته تيسيتما باتي شعبان الرا هل كان بجدني ترب هل كان قدشاني باتي رجبا اكمنو تيكيس جروكن هل كان بجدني تربا تكاه باتي ربيع الاول هل كان قدني لما هل مولد نبي جاني الموني اكنا كون المحرام المبدعاده والربين حرام قد دلقوا دي أمجدتنا أكثمه آخر سنة إلى غير ذلك من ذبائح المبتدعة بودا قرتيق أمتا
أبو أمن تومي فكاتي أما تخلي ميغرتي وقلت أنا نرى ونجاني الموت أكنا جيتو إني برا أكسمك ألم حرام الزبح لله عند القبر رب ما جيت تقاتي قبري برتي واقل قبري سني في ميتي بس رب ما بقل صدق أني جيتت مخاتي واقل وهذا حرام ألم قرتي حرام جيتو را نبي ربي صلى الله عليه وسلم داب تقو نميتي تقو ربي ربي ترفيتي يا نبي ربي ربي جئت قالك ألن جئ نينك ألاي بك بوانا جئمتو تنقلوني يدي يجين ما لبوانا أنتوني يجين نبي ربي عليه الصلاة والسلام بكسوني بك دران قرتي قافة واللالا سن قافة إسلام ما نفسن قافة كفر ما قاسن بك سنت نمني واقلا توري بك سن قرتي قا واوري أما ندرا قبروتو توري تقلي هل كان فيها وسن من أوساني الجاهلية أبري يقبر من الجامع وسن رسول ربي عليه الصلاة والسلام اللهم لا تجعل قبري وسن يعبد من دون الله أبري النبي يوتاتو كان شيخ وديريزي يقبر من أبري شيخ النبي يوتاتو من الجامع وسن جامع كان النبي ربي يا ربي أبريك يا وسن قدين وانسي قد تقبر من قدين مرة أبري دوران قبر متوقع خاتي بك سنتي يا رب ما فوجت وقلت حرامي موجة حلالي حرامي جيت هذا تنافق الماء كان بكع كناتي وقلوا الرئيس شريعان إسلاما إران ودرقي قد قبار سنة كوني بلنا وان المان والقبط والقبطوتي تنملي بلنا تنملي ونيرتي هذا مسلاني توري هذا وقروا إن شاء الله الماء والقبطة كنمان كان أبن تانا يبقى معنا أقساب النذر كانت عن سنة واي نذري تنواب النذر عبادة ولا ما عبادة نذر عبادة جيتون نذر مال إني عبادة نذر جيتون مال إني جنة لانودا نذر جيتوني لغتي العهد والإلزام وادا عادي بايلم يوكا وان توكو إفكابسيسو أكا شريعات نذري جتوني إلزام المكلف نفسه بشيء غير واجب عليه وان ربي نسرتي ذلك أمان قدين الربي جتوان أكنا قدون نرتها جراتو جئي نم نتوكو ذلك أموي في الرخاو كانات نذري جام إيقا نذرين كوني قوضه الدور أكبا ديبي شروطه الدور أكبا إن شاء الله تعالى نذرين عبادة وانت هيبي يا رب تنذرتي مالتا عبادة والنذر لغير الله ربي ديبت يو قبري تنذرتي يو شركي يو ملائكات تنذرتي يو شيخ تنذرتي يو قبري تنذرتي مالتا شركي لتها عجيتو بهذا تقريبا انتهينا من الأصل الأول قود ما نذري دبتو كين يخنان قبب سري إجا أصلي درا من الأصول الثلاثة هندوان سدين دين كينيا كان براتو نسين رتي وجبور را كانومان هندوان درا إرى دبابنا إن شاء الله تعالى هند لما فاتي أصول سنة يوكاو أصلي لما فاتي أصول سنة وان أصلي درا كيستي هاسو إلي كان مراجعة قونا تناف برو وان دافي إساتي انجل كمنو وان أصلي درا كيستي هاسو إلي وان دافي إساتي انجل كمنو بر يا ربي فري هندوان اصلي دراك يتي ازيني مراجعه غوتني اكدوفتني دفتني برباد اكفكنياتي فكنيا بما مال قبني اصلي دراك انا كيستي مال برني اصلي دراك يتي وانت نتي برني فاذا قيل لك من ربك فقل رضي الله بي دنيا رتي اتو قبري كيستي هاتو ربي كين دبر مانك يا امته مانك كاتي سجود دوب كاتي يا امته اين يوسين جان مال جتو قبضه ربي الله ربك يا الله كاي امته كان سجود كان دبر الله قفا إذ ما معنى الرب يونون جان ربي جتونكني كارسا مال يوسين جاني ربي جتونكني كاكيسا نما قرآن بوسي نبي يوتا ارقي كيسا كينا بيكم سان قدس قبا كينا سكنو قدس تربية ظاهرة بدينا ظاهرة بش روبا سمي بوسي دتي الأوان ومقرسي
وانو نياچيتين اوباسه كظاهره كينيس گوديسه ظاهره نو گوديسه نيفني قلبي كينيس صورته وان بربادو قران ابوتي حديث ابوتي نبيوت ارگه كيسكين يلي گوديته جچورا ربي جتوني كانيفا ماليتور نمو ربي ربي جتاذ ما اولا اگر ما كانا ميدي مسلمتين كم مسلمتين لا ربي ج... و... رب وان جتود ديرو كانا بيكو مرباتي ربي ابوجن جبر ماكي خان يامك كيسك يا بيكم سانغودي تقامك يا نياتا دغاتي صورتا نغوديس ماري اسماله كان برو غبرون قبو ليس لي معبود سوى اسماله كان غبر ما بران قبو ان اسماله يام اسماله السجود شيخان سجود ولي يام ملائكه يام نبي يام كيسك يا قران حديث انغوديس غباك يا نياتا دغاتي انغوديس ليس لي معبود سوى والدليل رجان ببيتنا قوله تعالى ماذا الحمد لله رب العالمين كنو جرانا كيسا كيسا نقدسي ببا كيسا نقدسي اسروميتي كوني نعمة قدونا يوس إردتنا فارسا إردتنا قلتون فتنا جسو ربي ما لنجي الحمد لله نعمة كان الرد فارون كان الله شكر إساهاتاته إذن تنافو akkanatti gartee gaa rabbi shakkaruu nurraa barbaachisaa jechuudha. Egaa gaafa kana hubannu aalii kan keenya barsiisuu waajib ollaa kan kee abbaa kan kee haadha kan kee alladhii qaraata fil asli awwal waan aslii duraa keessatti qaraate kana haadha kee barsiisuun abbaa kee barsiisuun aalii kan kee aqaaribak jiiraanak أصحابك صاحب بنك أولاك رحمك هذا أباك وأنذر عشيرتك الأقربين مر يا ربي وجود النجباب جمته كنساء كان كظاهرة كنس نقدس كيسا كن يسو نقدس أكن مر يا جبر منك يا إيه نقف دوبا ربي كنا خنطب نم عبادة ربي خنفو إيه مخلوق أكن حكم نساء مالي فمن صرف شيئا من العبادة لغير الله حكمه ماذا؟ وهو مشركون كافرون مشركون كافرون نمي ربي إيسي مخلوق يا أمت يا رسول ربي نادر مدلك جي يا شيخة نادر مدلك جي يا ملكة نادر مدلك جي المونا خن دنيا ما خن خجي كوني خداج أما خدام عبادة را عبادة حق الله تي حق الله مخلوق أخننا الله تقافة أتي ربي كيتي والأبدي واضي ولا ما واضي إبادة مو إبادة آميتي تناف إقاء كانوا ما والقبتي أقسام دعائي دب النجر ذكرنا ولا ما ذكرنا أقسام دعائي دعاء عبادة ودعاء مسألة جنة دعائي عبادة دا يوم خلوق أقول أن مالتها جنة شركا أكبر مخرجا من دائرة الإسلام دعاء عبادة تقو حقان عبادة سجود عبادة برمتي فنان استغاثان استعانان كوني هند عبادة نمي وان كان كيسة كل مخلوق أبوهن قبو إن يبدرو قبا خالق قفا أبوهن قبا هجن خرآن إيجانا دعائي مسألة أعلم توقو تقر تيجا ربي مال مخلوق أبوهن دندام سني مالي وان مخلوقني إردت دندين كيسة يوخاتين ما يعمد أتنا متسان قبر تيجا أما والنس الشركة أكبر جاء مجد فكينيا يا أبالو المونا كني جد سيونا ما تقو يا أمد كدير واتو كدو واتو كدو واتو الدنيا ناكني فيانا كني يو جدتين أتمال قوة جرتا وانا متكون هندن دنيا نمتر برباد دي وانا كنا أنا ملي مخلوق نندن دو جارب ديني أتحق ربي مخلوق أكني في مشركة كفر تجد ساولا لا waan makhluuqni irratti danda'u keessatti hoo fakkeenyaaf nagar gaarii gartee gaa muka kana ollaa fuudh nagar gaarii xarapheessaa kana naa qab mee waan kana na gargaaraa naa qaba amba yoo dirmaqaa namicha kanarraa dhoorga yoo jette ma nama ta'u kasi dhahuu jiru kasi dhahuu na qab kana namnitti gartee namni sitti dirmatee sirraa dhoorguu ni danda'amu hin danda'u ni danda'a kuni shirkii hin je'amu shartiin isaa garuu meeqa jenne afurii jenneen namichi ati yaa abalu dirmadhu namicha kanarraa dhorgi jettuun dirmadhaa na gargaaraa waan kana naa qabaa ka ati jettuun nama as jiru haa ta'u nama gartee gaaf hayyaa qabu ka du'e gartee gaa hin ta'ii nama lubbuun jiru haa ta'u
أن يكون حيا هاجر تو قادرا كسيغرغار ودندو تو حاضرا كسيبر جرو تو وان تعتقد عني وصدر ونع الرابر بعد خنا ناغرو رتنا متكون سببا نافع عملي حقيقة وان كنا خنا ناغرو الله جدت شرطي أمنوتيني واضي ولا ما واضي إذن شرطي كان كيسا تقويوها في مالك هاجن نها سويني شركة أكبرين تهاجن نمني واي سبباك يستطي بك ميكتك أودما جنني بك سريتك أودما جن كإعتك آرى صحيح يادو جرى كإعتك آرى نساء شركيته وشركة أكبرين تهو جرى كيان نساء مال تهو جرى جنني شركة الأصغرين كان تهو جرى جن كان مالي أقسام خوفي دبن خوفي ميكتك أودما جن سادية خوف عبادة وتعظيم خوف ايه خوف طبيعي خوف محرمت قدما جنة كانت دبنة جراجته ذكرنا أيضا أقسام الذبح حرام تنكيسة تماذ قدوان ذبحي دبن وان ذبحي لا ميقى جنة علم عبادة علم شركيزة علم مباعي جنة بل لنا ناس النجر تمر الرتي أقسام يوكاو قدوان نذري دبن وان نذري تعلم النظر لغير الله النظر لله والنظر لغير الله نظر لغير الله شرك رب إيساني وان برات نظرون شركي قد دار إسلام مرانا مباسا أبوغ ارتيقان مات النظرين ملكات النظرين جنيت النظرين حضرات النظرين رب العالمين أقفت نظري إيسا خواسي قلو أما سو نظر ما نكون وانا أقول أجتي يادين أتي ارتيقا ربي أتنظر سنت واسي قولا مالي ونظري واسي قولا نظري توانا قولا جدت يانا شركي سيارك هاتيجي تورا هايا كنافو نظرين بكلمتك ودما نظر لغير الله إذا ربي انتاني تنظرون شركي لا من تارانا مبات ربي نظرونه مالني عبادة دا. ربي جدت وانا كنان قولا يو جدت مال جاو مكم نظري لكم عبادة أجنة حالك نانا سوني جرى بهذا تم الأصل الأول كنان أصل جلقبا أصل جلقبا تمرمي كنان راوته الآن ننتقل إلى الأصل الثاني جرى أصل لما فات كان سنسونو تانا إن شاء الله أصل لما فات مالين جلقبا الأصل الثاني معرفة دين الإسلام إن شاء الله كان قاد ويا بروت كان تسينو تانا الراف كانوا ما كان تبرو تانا والروان نجيه بك بري أمتا برتيزة تفيدة ربنا وتعالى اللهم اجعلنا من يستمع القول فيتبع أحسنه اللهم اجعلنا هداة مهتدين غير ضالين ولا مضلين الذي رباني وربى جميع العالمين من عبد الله ورب ابريك هذه جيده ربنا عطاك امين يا ما ورجل كده صفي ورمه من صوتها صفي يا صابانه دي كرانه دي ورم دي ربنا عطاك امين والله على اكثر الخلق جزاك الله خيرا.